رب وقت بھی قبول کریندا ہے بندہ لکا کے دیندا ہے وقت بھی قبول کریندا ہے علماء نے لکھے قران دے الذين ينفقون اموالهم بالليل والنهار سرًا او علانية اللہ فرمائے دے راتی دو میں خدا قبول کریندا نہیں بولیو میں قبول کریندا ہر میں لوکاں کہو میں خدا قبول کریندا زہر کر کے دیو میں خدا قبول کریندا ہر میں لوکو یاد رکھو قربان تھی ونیا اس وجہ کو نبی پاک فرمایا جے ملے بندہ لوکاں نوں لکھا کے خدا دے راز دیندا ہے نیت ہی کر دیندا ہے یہ نیت رکھیندا ہے جو میں دہر پے پیا دیندا ہو سکدا ہے تینو دیکھ کے کوئی بھی ای یتیم کو دہر پے چلے فرمایا ایک رب دے ون دا بدلہ دیندا ہے دوجا بدلہ خدا نیت دا کافیا فرماندا ہے فرمایا ہر ایک چلا ایک ایک ہی بات دی چلا قران وچ دیندا ہے اشارہ فرمایا دیندا ہے حضرت سوائل دے لوگو ایک نیکی ایسی محرم دا دیے فرمایا اس دی جگہ خدا جان دے یا محمد مصطفی جان دے تو نبی پاک فرمائے روز دی جگہ خدا آپ ہے اللہ نے بنے حجر دو من کی دل فرمایا ایک من ہے فرمایا جڑی کوئی عبادت قران خدا دی بارگاہ دے اندر ویندا ہے فرمایا قیامت دے آڑے ویسی اللہ ملائکہ نو آدھے نمازی کو شان عطا فرما دیو حج کو مقام عطا فرما دیو زکات دے من والا میں مقام عطا فرماؤ تہجد پڑھن والا یہ مقام عطا فرماؤ قران پڑھن والا یہ مقام عطا فرماؤ فرمایا جبل روز دیوار یم دیے اللہ فرمائے دے ملائکہ ہن میرے بندے نال تو سنا آلائے میں جانا تے میرا بندہ جانے فرمایا برائے راس اللہ روزے دار کو برائے راس کلام چ فرمائے دے فرمایا تو چھا روزے دی جگہ خدا ہے فرمایا تو چھا مانے قیامت دی ہاڑو سی اللہ روزے دار کو پردے ہٹا کے اپنا دیدار کر رہے سی اللہ فرمائے سی روزے دار مانگ جو مانگ دے ار کرے سی میں اللہ میں ایہا گال مانگ دا اکھ میں دی ہوئے پردے ہٹا دے میں تدا دیدار کریں دا رہ ونیا فرمایا اے روزہ اوے جے بھی جڑا خدا جان دے یا محمد مصطفی جان دے اس وجہ کول خلیفہ عبد الملک کول ایک بندہ آیا اتے قبلہ میں توبہ کرن آیا توبہ دے دروازہ کھلے یا کوئی نہ او اکھ لگے میاں کیڑا گناہ کر بیٹھا ہے اتے کفن چورا چوری کرے دا نام کفن ہی کرا دیاں قبر پڑے نا ادے جبل قبر پٹیے میت حال دٹھے ڈر گیا میت چہرہ قبلے والے پاسو پھرا پیا جبل میں ملن لگا آواز آئی میاں تیرا چہرہ قبلے والے پاسو پھر گئے عزت گنا آیا ساری زندگی شراب پیندا رہ گئے شراب پینو مرن تو بعد کہیں خدا دا گھر متھے نہیں رہندا پر میں تو جی قبر جبل پٹے نا اس قبر دے اندر بے تھا یو گدیاں منہ دے اندر زبان دے اندر لگاما پاتیاں ہوئی ہیں لوہے دیا منہ دے اندر لگاما پاتیاں جکڑے ہوئے ہیں یہ ویلے میں ڈر کے ملنا لگا آواز آئیے جے جھوٹیاں قسم چاہیے اس وجہ کو لیے زبان دے اندر لگاما ڈالیاں گئی ہیں تری جی کمر لگیا مکنا تے ملا کچھ دیر بعد جڑا تری جی کمر یا کچھ نہیں ہن بات پٹی نا مجھے دا خبر دے اندر جوان دی لبان لٹکی ہوئی ہے زبان باہر نکلی ہوئی ہے میں جو ڈر کو ملنا لگا آواز آئیے جڑا دل نے تے شک دے کرے دا اس وجہ کو مرن تو بعد زبان باہر آ گئی
ਅਨੇ ਕਿਬਲਾ ਜਣਾ ਚੌਥੀ ਕਬਰ ਤੇ ਰਹਿਣਾ ਤੇ ਤਾਂ ਅੰਗਾਰਾਂ ਦੀ ਸੇਜ ਬਣੀ ਹੋਈ ਏ ਅੰਗਾਰਾਂ ਦੇ ਜਵਾਨ ਸੁੱਤਾ ਏ ਤੜਪਦਾ ਪੈ ਅੰਗਾਰੇ ਬਲਦੇ ਪੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਖੁਦਾ ਦੇ ਖੌਫ ਕੋਲ ਮੰਗਣ ਲੱਗਾ ਕੀ ਆ ਆਵਾਜ਼ ਖੜੀਆਂ ਦੀ ਉਹ ਹਾ ਜਿਹੜਾ ਜ਼ਿਨਾ ਕਰੇਂਦਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਕੋਲ ਕਬਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅੰਗਾਰੇ ਅਜੇ ਜੇ ਮੇਰੇ ਪੰਜਵੀਂ ਕਬਰ ਤੇ ਗਿਆ ਫੁੱਲਾਂ ਦੀ ਸੇਜ ਬਣੀ ਹੋਈ ਏ ਖਬਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਖਸ਼ਬੂਆਂ ਪਈਆਂ ਦੀਆਂ ਏ ਵਾਹ ਵਾਹ ਖੁਦਾ ਦਾ ਸ਼ੁਕਰਾਨਾ ਅਦਾ ਕਰਕੇ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਨਿਦਾਨ ਦੇ ਕੇ ਬਲ ਆਇਆ ਜਿਹੜਾ ਬੱਲਾ ਲੱਗਾ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੀਆਂ ਇਹ ਉਹ ਜਵਾਨੇ ਜੇ ਮੇਰੇ ਮਹਰਮਦਾਮ ਦਾ ਮਹੀਨਾ ਪਿਆ ਖੁਦਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੀ ਖਾਤਰ ਉਹਦੇ ਚ ਰੱਖਦਾ ਹਰ ਮੈਂ ਰੋਲੇ ਤਾਰ ਤੂੰ ਖੁਦਾ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਮਕਾਮ ਅਦਾ ਫਰਮਾ ਦੇਂਦੇ ਪਰ ਮੈਂ ਕਿਬਲਾ ਮੈਂ ਕਫਨ ਚੋਰਾ ਤੌਬਾ ਕਰਨ ਆਇਆ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਆ ਜਾਇਆ ਅਯੋ ਅੱਲਦੀਨ ਆਮਨੂ اللہ توبتا نصوحا فرمائی میں توبہ کرو جی میں تھن دے اندر کھیر نہیں مائی سکدا محمد غلام توبہ کر کے بلا گناہ در نہ منے فرمایا عرشاں دا مالک ہمیں سمندر دی پانی دی تو نہیں گناہ ہمیں ایک منٹ دے اندر خدا معاف چا فرمائی اللہ دا قرآن دے میں انسان ول میں نہ ہر رنگ دے نال ال میں اج کوئی بندہ بیمار تھی ونے خدا نہ کرے لوگا دن پتہ نہیں گناہ دی وجہ کون نپا گئے نبی دی حدیث ا دی نہیں مولا علی فرمایا میاں جدا کوئی بیمار بندے دی پوچھنی تے ویندے سویرے دے ٹائم ویندے جے تک دین نہیں لاندا 70,000 فرشتہ پوچھنی کرن والے واسطے مغفرت دی دعا بیٹھے اگر نہیں کو ٹائم نہیں لگا پھر آدھی پوچھنی تے رات گئے پر میں جے بلے رات گئے جے تک سویرے دا دہی نہیں چڑھدا اے تک 70,000 ملائکہ دعا پہ منگ دے میرے کریم نبی علیہ السلام فرمایا میری امت دا انعام اے فرمایا اللہ فرمائے دے والا نبلو ولکم بشیء من الخوف والجوع منقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون الله فرمائے دے میں بندہ بول میں نا کئی ویلے جام دے نال اد میں نا کئی ویلے بھکھ دے نال اد میں نا کئی ویلے مال چوکھا دے نا کئی ویلے مال گھر چا دے نا کئی ویلے اولاد دے نا کئی ویلے اولاد گھنا کئی ویلے جام دے پڑ ویندی تکلیفا دے نا کئی ویلے سکھ دی دولت دے نا کئی ویلے بچڑے جوان چ دے نا کئی ویلے جوان بچڑے والا واپس جھنا جڑے ایمان والے انہاں ہی کا گالا دین مش دے آسے تے حس دے ناسے تیری جھوک دے آسے پاسے سن دے آسے مٹھیاں بولی سنا سجن سنے دا آسے لوگ دیا پیا حس دیا جھوکا قدی اسی بس دے آسے بے پرواہ چپائی سخت جدائی کوئی دن لکھڑن دے ناسے اللہ فرمائے دے میں جان دے نا بھی اد میں نا کہ میرے دکھ دی ہوندا او تا کہ میرے سکھ دی ہوندا او تا ہر میں جڑا بندہ خدا دی رضا تے راضی ہے اللہ اکبر اخری گل حدیث پاک کے میرے کریم نبی فرمایا میری امت کو اللہ نے کچھ قران دی ایسیاں دی ادا فرمائیاں ایسیاں آیات ادا فرمائیاں کہ نبی دی امت کو لائیں ملیاں ہر میں ہی پایا تے قران دے لا الہ إلا أنت سبحانك إني كنت من الظالمين ہر میں تسبیح حضرت یونس علیہ السلام دیا جو مچھی دے پیڑ دے اندر آیا 40 دیہاڑے یا 7 دیہاڑے یہ تسبیح جاری رہیا اب قریب دے ملے یہ آیت پڑھی غلام اکھیا رسول اللہ یہ حقیقت نہ
حبیب کو اللہ نے عطا کی دیا یا تھوڑی امت کو یہ شان ملی ہے میرے کریم نبی فرمایا میرے غلاموں جائے بلے بندہ بیمار تھی میں یہ نبی دی وصیت بھی ہے میرے نبی دا پیغام بھی ہے آقا فرمایا جنہ کوئی بندہ بیمار تھی میں چالی دفعہ یا قرآن دی آیت پڑھے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین چالی دفعہ یا آیت پڑھے اجل یا رسول اللہ جنہ چالی دفعہ پڑھے وقت مقام کیا ملتا ہے فرمایا یہ چالی دفعہ پڑھے اگر اللہ نے صحت دی تھی اسے آیت کے بدلے زندگی دے گنا معاف فرما دے سی فرما اگر بیماری دی حالت اندر مر گیا یہ آیت پڑھ لو یا چالی دفعہ مر گیا فرما اگر بچ گیا تو رب گنا معاف فرمائے سی اگر مر گیا اسے بیماری چالی دفعہ یا آیت پڑھی ودا فرمایا مرن دی دیر کو دیے رب شہادت درجہ دا فرما دے ایسا کیا رکھا ہے گناہ ماں دی وجہ کل کی نبی پاک فرمائے نہیں میری امت کو کنڈے ہی کٹے تو اللہ گناہ ماں فرمائے یہ نبی دی امت دی شان اور آخری گل کرو یہ والدہ ور سے برشی لیا سونے دی ذات بیٹھی ہیں حضرت ابو موسیٰ بور حضرت ابو عامر آئیں نبی پاک فرمائے تھوڑے علاقے چی عورت ران دی اوزا فلانا نہ ہے جانا دیو عرض کی تھی حضور اسان دا وطن چھوڑا ہے سن نہیں پتا تساں کیوں پوچھ دے ہو سورت آقا فرمائے ہاں آپ پوچھ دا تائیں بیٹھا ہاں سنے فرمائے یہ ماں دی ڈاڑی خدمت گزار ہے ہی کو بھی ہاں ویس کرنی صدقے تھی ہوتا ہے عشق ہٹے پرانے کپڑے جتی پیرے کونی بابا فرید آدھا اتمائے مٹھڑی دیتے جانے بلا ڈھولا خوش بس دائی ویچ ملکا فرمایا اتمے مٹھڑی لیت جان بلبی اب خوشی وسی دے او وچ گل کے عرب اتمے مٹھڑی آوے ٹھکڑے تھوڑے ہاتڑیاں تھاڈے نال موسیقی